بنجائی کابینہ دیوانہ چات تران کنانہ مزن وزیر شہباز شریف گشتگ وزارت توانائی ٹاسک فورس تیز یگو کار کن گئی ہمائی باز محنت گو 6,000 میگا واٹ ہدف سرجم کنک بتا مزن کمپنیوں گو ہم ابرحال بڑھ جاہیں اے گشتگ سرکاری جن کو زے کاریں کیا یوکا کیپیسٹی پیمنٹ بزوری یہ سرکار منصوبیاں ڈالر کیپیسٹی پیمنٹ ادائیگی یک مزنی جیڑے بلوچستان حوالے چتران کنان مزن وزیر شہباز شریف گشتگ پنجگور دمگا نوکی پاک ایران تجارتی راہداری جوڑ بو گچا قانونی تجارتا دیم روی رسی و شبکی گردارہ سوگ مندی ہم رستکاں شہباز شریفہ وان گزانگ حوالے چا تران کنان گشتگ وان گزانگ پیڑا صوبانی اہمی کردی بنجاہ صوبہ گو ہوار وان گزانگ درائیں چیلنجانی دیم پانی کنگ لوٹی کمی روز ساریہ اسلام آباد اسلامی معاشرہ زال بولانی وان گزارگ درگتا شاندار کانفرنس برجم دارگ بتا آئی تہا زال بولانی وان گزارگ پیڑا جتائیں تک کو پہناتے سرا گپ پتا مزل وزیرہ ناشر کاری حوالے چ گشتگ افواج پاکستان آرمی چیف سروکیا فتنہ الخوارج خلاف آپریشن بنداد کتک ہوشی سرا شپ روچ کار بڑھ جاہیں بلوچستانہ انٹیلیجنس بیس آپریشن بیستو اب ناشر کار کشگو تک یہ آپریشن بازی قربانی دیگ بگے امید آپریشن فتنہ الخوارج سرچما ہلاس بھی پرما جاور حال شر بوہانہ امن معاہدہ پد مورچہ دوڑ دیگ بگیا او ورد ورق دوا درمان ہم دیم دیگ بگے امید درائیں سٹیک ہولڈرز ہوری امن بڑھ جا دارگا یقینی جوڑ کنا وش نیوز اسلام آباد